السلام علیکم دوستو، میں ہاں ملک لیاقت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے تاں چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے ول کرینے ویڈیو شروع۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے، انٹرنیٹ تے سوشل میڈیا تے ہک ویڈیو ٻہوں چلدی پئی ہے، ٻہوں وائرل تھی چکی ہے۔ علیزہ سحر نامی لڑکی ہے، کوئی ٹک ٹاک سٹار ہے، یوٹیوبر ہے، اوندی ویڈیو وائرل تھی ڳئی ہے، ویڈیو چلدی پئی ہے۔ اساں وی ٻیٹھے ہاسے تے ویڈیو ݙٹھی ہیسے تے ول مطلب ہے اوندے ایہو سݨے سے انٹرویو وغیرہ۔ پہلی ڳالھ تاں اے ہے جو یار، اے ڳالھ کریسوں جو جئیں اوندی ویڈیو لیک کیتی ہے نا، اوں اچھا نہیں کیتا۔ او کوئی بڑا غلط بندہ ہئی، بے غیرت بندہ ہئی، ایہو کجھ آکھسوں، اوندی ویڈیو لیک کیتی ہے۔ تے یار، ڳالھ اے ہے جو انسان ہمیشہ دھوکا کھاندے اعتبار دے اتے۔ اگر میں کہیں تے اعتبار نہ کریساں نا، نہ کریساں اعتبار اوندے اتے، میکوں او کݙاہیں دھوکا نہ ݙے سڳسی کوئی۔ میں کہیں تے اعتبار کریساں، او بعد دے وچ میکوں دھوکا ݙیسی۔ اوندا پہلے تاں اوکوں سوچݨا چاہیدا ہے جو کوئی خاندانی دوست بݨاوے، اچھا دوست بݨاوے، جیڑھا خاندانی بندہ ہوندے، بندہ اوکوں دوست بݨیندے، اوندے نال مطلب ہے اپݨے ڳالھ شیئر کریندے وغیرہ، گپ شپ لیندے، اوندے نال اوکوں پتہ ہوندے بھئی اے میݙے راز رکھسی۔ اوں کوئی بد نسلا، مطلب ہے اوندا کوئی دوست ہئی، سنگتی اوندا ایہو کیتے سی، اوندی ویڈیو وائرل کر ݙتی ہے۔ تے ول اوندی ویڈیو وائرل تھی ڳئی ہے۔ ول سوشل میڈیا دے اتے ٻہوں ویڈیو وائرل تھی ڳئی ہے، سٹار ہے آخر اتنا بڑی تے اوندی تھی ڳئی ہے۔ چلو ٹھیک ہے، اے وی غلط تھی ڳئی۔ لیکن ہک ڳالھ ٻئی اے ہے جو او وی جیڑھا ہے نا ویڈیو ولاگ صحیح نہ بݨیندی۔ اوندے ہی اساں ویڈیو ݙٹھن، ولاگ ݙٹھن۔ جیڑھا اوندا بھرا ہے، اڳوں کیمرہ مین اوندا بھرا ہے ویڈیو بݨاوݨ والا، اوکوں ذرا ہک وی شرم نہیں آندی۔ او ایسے ایسے مطلب ہے جئیں تے کیمرے کوں زوم کریسی، ویڈیو کوں رکیسی، جو پہلے او ویڈیو بݨیندی رہ ڳئی، اوکوں پتہ لڳے جو ہݨ بھئی میں ایں فیمس نہیں تھیندی، ایں ویڈیو بݨاواں، اوندی وی غلطی ہے۔ ڳالھ سدھی کریسوں، بھاویں کہیں کوں بری لڳے یا اچھی لڳے۔ ڳالھ اے ہے جو پہلے ولاگ بݨیندے ہن، ویڈیو بݨیندے ہن، دمدار بݨیندے ہن، اوندے وچ کوئی ڳالھ کریندے ہن، اچھی جا ایہا کریندے ہن، ݙکھیندے ہن، لیکن نہیں، ایندی اے جیڑھی ویڈیو بݨیندی ہے، ایندی ویڈیو کوں صرف ٹھرکی بندے ݙیہدن، او بندہ ݙیہدے جیڑھا ایندی ویڈیو کوں ݙیکھ کے ٹھرک جھڑیندے ایندے اتے، او بندہ ایندی ویڈیو کوں ݙیہدے۔ تے ہݨ ایندی ویڈیو ٻہوں جیڑھا ہے نا او وائرل تھی چکی ہے۔ ہݨ اے مطلب اے وی سݨے سے کوئی آہدے بھئی خودکشی کریندی پئی ہے تے کوئی کیویں آہدے، اوکوں انٹرویو ہے پئی، اوں کہ میں ڈٹ کے مقابلہ کریساں۔ بندے کوں جیڑھے ویلے مطلب ہے اوندی پردہ ہوندے، جیڑھے اوندا پردہ لہا سٹن تاں ول تاں روڈ تے آ ویندے، اے انہاں ڳالھیں سݨے سے، پہلے ایکوں سوچݨا چاہیدے خود کوں۔ یار، اے جیہاں ویڈیو نہیں بݨائیاں، اوندے مطلب ہے پیو کوں سوچݨا چاہیدا ہے، بھرا کوں سوچݨا چاہیدا ہے، انہاں کوں، چلو یار، انہاں کوں سپورٹ کیتے کیتے، لیکن اوکوں آکھے نا توں ویڈیو تاں اچھی بݨا۔ ہݨ یار، کہیں ویلے کتھائیں کر با، ہݨ میں تہاکوں کیا ݙساواں یار، ساکوں ݙسینے خود ڳالھ کرینے، ساکوں ٻہوں شرم آندے جو اوندا کے جیہاں بیہودہ ویڈیو ہن، تہاکوں اوندے ویڈیو دے چھوٹے چھوٹے کلپ چلدے کھڑن، ہݨ تساں ݙیکھو، اے ویڈیو یار چلاوݨ جیہن، ویڈیو بݨاوݨ جیہن، تساں ݙیکھو کتھائیں کر کی مطلب ہے، ایسے ایسے گندے گندے جہیں تے اوندا بھرا، اوکوں شرم نہ آندا ہے جو ہک اپݨی بھیݨ دی ویڈیو بݨیندا پئے، اوندے ایسے ایسے سیمپل، ایسے ایسے جہیں تے ویڈیو زوم کر کے ݙکھیندا ہے۔ اڄ ہݨ اوندی مطلب ہے پوری دنیا دے وچ اے یا تھی ڳئی ہے۔ اللہ پاک بندے کوں عزت ݙیندے، بندہ اوکوں سنبھالے، کوئی او کرے، پیسہ ݙیندے، کئی بکھے کنے پیسہ ونڄے نا، او عجیب عجیب ایہو کریندے، عجیب عجیب طرح دے، عجیب عجیب ݙکھیندے۔ تے ایکوں وی ذرا ہک فیم جو حاصل تھئے، ایں ایشاں ایشاں بدہودیاں گندیاں ویڈیو بݨائن۔ او یار، جیڑھا ہے نا ایندی ویڈیو وائرل تھی، او ایہا ڳالھ ہے، کپڑے ایندے اتے تلے ہن، او وائرل تھی ڳئی۔ تے باقی جیڑھے کپڑے دے وچ ویڈیو بݨائن نا، اے ویڈیو تاں ݙیکھو، اے انہاں ویڈیو کتنا غلط تے کتنا خراب تے کے جیہاں ویڈیو ہن گندیاں۔ تے لہذا ڳالھ اے ہے جو ٹک ٹاک تے جیڑھی ہے نا بغیرتی چلدی پئی اڄ کل، پلیس منٹاں ہوندین، پتہ نہیں یار کیا ہوندن، او ݙتی پئے ہوندن تے ایشاں گندیاں ڳالھیں تے ٹوٹل بندہ جیڑھا ہے نا او نہیں ݙیکھ سڳدا یار۔ کجھ اللہ اللہ کرو، کوئی مہربانی کرو۔ ول جیڑھے ویلے ویڈیو وائرل تھیوے، ول اے روندیاں پیاں۔ ہݨ تساں اے ایݙو پچھوں دے کلپ چلدے کھڑے نے، ہݨ تساں ݙٹھے ہوسن۔ ہݨ اے جیہاں ویڈیو بݨاوݨ جیہاں۔ تاں یار، ایہو کجھ آکھسوں جو ویڈیو بݨاؤ، ولاگ بݨاؤ، کوئی اچھے بݨاؤ، ول بعد دے وچ ویڈیو وائرل تھی ونڄے، روندے پئے ہوندے وے۔ اوندے بھرا کوں وی یار میݙا پیغام ہے، ویڈیو کوں شیئر کریسو، اوندے تک پہنچے، اوکوں وی پیغام ہے یار، توں ویڈیو بݨینے، کوئی اچھا ویڈیو بݨا، توں جیڑھیں جہیں تے کیمرے کوں زوم کرینے، تے ݙکھیندے اوندا توں جسم دی نمائش او کریندی ہے تے توں ݙکھیندے یار، اے چنڳی ڳالھ ہے، اے چنڳا کم کریندے توں؟ لہذا شرم کرو، کوئی اچھی ویڈیو بݨاؤ۔ تے اتھائیں کر میں ویڈیو ختم کریندا پیاں، ویڈیو کوں لائک تے شیئر ضرور کریسو یار، اچھی لڳی ہووے تاں، باقی لو you تھی ڳیا۔